السلام علیکم، چون شما؟ جوڑ ڈاڈو وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجائے سلامت باتے، وش وشحال باتے، کدی گم مگنداتے۔ مرچی ما درتکا روگے ٹٹایا۔ پکنک ءَ سیلا، پیر پٹو آ رویں۔ آئی روپے زرتا۔ ما اتک سر بیتی وتی جایا۔ روگی دزگوار لوگا۔ اے جاگہ ءِ نام پیر پٹو، ٹٹا علاقہ ءِ توکیں۔ ہمے دزگوارے ہستیں، مئے براتانی گوں ہمشیانی بچک مردین ہور کارا انت۔ اے ہمے کدی مارا دعوت داتگی، بیائے، بیائے۔ مرچی ما ہمشی چھٹی کتا۔ آئیگی ہمشی لوگا روگی۔ منی ہمبرا ماسی ایں، ریبا ایں، صبا ایں، سمینہ ایں، فہمیدہ ایں، سمیرا ایں۔ جاگہ وشی نی، پشتا کوئی لوگانی۔ اے نہ، اے پارمان ہم تو منی نام ہو رہے۔ اے دزگوارے لوگ ایشاں۔ دو کمرہ ایں بس گے۔ دیما آپ ایں، کڈے اور آپ پر ایں۔ میشے، بلے سیاہیں میشاں۔ آئی پاد پستا۔ مئے دزگوارے ہمسائگا اتکگاں مئے چارگا۔ چم سیاہ بنتے، شوق شوقا سر رستگ۔ آؤ۔ بارام بھی گونی، فاطمہ گونی، سیلا اتکا جنک۔ ماشاءاللہ شوقی چکاں۔ بانیزی و گنوکاں مئے میش چکاں گوں۔ یعنی دو کمرہ ایں، بس ما کمرہ ایں نشتگیں۔ ادا ہمشی میش ایں چکاں۔ آئے گا۔ اے اتکگاں تی پادانی دستانی شودگا، چڈ جگتگاں تی آپے۔ آپ سورے۔ مئے چک گنوکاں نلنگو۔ مئے چکاں سک مزہ آئی۔ نلے۔ جنگا یا ایشی من جنانی، آ گوشی من جنانی۔ سک وشی جاگہ دے، لوکیشن چو وشی۔ نی بانی اتکا۔ ادے زید بلے ماشاءاللہ سک وشی۔ بانی تو مفت شما آپا چیا ریچگے یل دیتے۔ پشتا کوئے۔ امبلو، امبلو اتکا میں چارگا ہمیں دے، اس نے پکشا لے امبلو۔ شادہ دینگو تچک سیلے۔ یعنی ما بھی کوئے۔ پشتی سائیڈ بھی کوئے لوگانی، دیمی سائیڈ بھی کوئے۔ یک کمرہ ایشی، ماسی ہمدا نشتم، ہمشی ڈنا سیل کتا۔ مہمانانی جاہ نے، ماسی مارا گونی گو آرتا مرچی۔ ہاں، ننکے گوانزگی۔ ماسی ایشی میں کٹتگا، سفر دیری۔ راہ سک دیری۔ 2.5 گھنٹہ یا ما سفر بیتگی، نی اتکے دا سر بیتگی۔ لائن استنی لوگا۔ سولر بھی جتگی، لائن بھی استی۔ ماسی سک کٹتا۔ اے گلناز ایں، سابو ءِ گوار ایں۔ ایشا ڈن چکر ات، سیل کو اتکن تو نشتگا پدا۔ سک وش بیگ نی جاگہ۔ اے ہمیں سابو ءِ گوار ایں کہ سابو ہمیں مئے بچکانی کرا کار ایں۔ ہمشی ءَ کو مارا گوشتا بیائے، بیائے منی لوگ ہم اتکگیں۔ موسم پدا مرچی چون وشیں جمبر۔ ماہیگ آرتگ انت مئے استا۔ پچگنے۔ تیل توکا پدا واد مان کتگ انت۔ اے گوشاں ما انچو اڈ کنے۔ ہاں، ما ساری واد جنے ایر کنے۔ جنک نشتگا۔ ہاں؟ پدا اے مسالہ ہیں جنتے۔ مچھی مسالہ پدا جنتے ہو۔ ماہی کڑائی کتگ انت، ماہیگا واد نہ جاں، تیلانی توکا واد مان کن۔ لوگ دو کمرہ ہیں۔ یعنی ما میں چلیں ظاہر ہے۔ سابو ایشی ہمشی لوگا ما اتکگیں، امبل بالاچ سنگتیں، چنی گما اور کاریں پارما۔ اتکا ڈنا نشتگ واتا ورگا۔ ادا ایشانی کچکاں داشتگ انت۔ کڈ توکا آیا۔ ہمے ورگ اتکگ انت، من مبارک کنیں۔ ماہی پکتگے، مرگ اڈ کتگے، بٹاں۔ روگیں کہ سیلا۔ ایشاں ہمسائگ است، ہمے اتکش بیائے مئے لوگا ما روگیں۔ ایشانی لوگ کوہ دیم ایں۔ کوہ بھی چہ سب سبزے۔ ملک وشینی، زید سک وشینی۔ ہاں، کوہ دیم ایں تے لوگ۔ اور آپ نہیں۔ شانکا چے آئے، شانک چے گوشن شان؟ ہمیں آپی۔ شانی جاگہ وشی پورا کوہ دیمی۔ اے ہما مئے دزگوارے پدا ہمسائگاں۔ اتکا مئے چارگا شبری مئے میتگا سیل داتے مئے لوگا بیائے۔ مارا زرتگی ہمشی برگیں وتی لوگا۔ ایشانی رلی ءَ ادا ایرا۔ لوگ گل والا انت۔ یعنی مکوئے۔ فاطمہ بارہ متکا شانی رلیانی جایا جگگا۔ اے کوڈی، کپودرانی کوڈی۔ اے ماما ڈنا نا مجھے پٹا نہ ڈڑے۔ ہاں۔ ہاں، وہ ماما شوقین ہے کپودر جو۔ ہاں۔ منی دچ درتکا روگیں، شی شمارا بریں ہمے پیر پٹائیں زیارتی ہمودا ہمشی پیش داریں۔ اے چاریں میا۔